ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракату. Дӯстони азиз, хуш омадем ҳамагонӣ ба канали мо. Видеои имрӯзаро оғоз мекунем ай тайёр кардани слоёни теста, яъне хамири варақӣ. Барои хамири варақӣ мо чӣ дар кораи 450 грамм сливочное масло, 450 грамм сливочное масло ва пакет ва инчунин ғалтак. Сараввал мо пешай чира хамира тайёр кардан, мо бояд ки аввал равғанмона сливочное масломона бояд ки дар мараззини гумонем то ки вай ях карда бестад. Баъдан ба тайёр кардани хамир машғул мешавем. дӯстони азиз, бо мо бимонед то охири видеора. ҳозир сар мекунем ба тайёр кардани чӣ хеле гуфтем, сараввал мо бояд аввал равғанмона тайёр кунем, дар мараззини гумонем то ки ях карда беста. Баъд мегзарем ба тайёр кардани хамирмо. Вай маскаи мо дар мараззини мондагӣ буд. Барои мо мегӯем тест тайёр кунем ки об нашавад. Яъне мисол дӯстони азиз, мо равғанмона тайёр карда мондем. ҳозир бо ғалтак ира тунук мекунем. Ана ки дӯстони азиз, мо ира тунук мекунем. Ях кардагек дӯстони азиз, мо бо сливочное масло тамом кардем. насиб бошад ки ҳозир мегзарем ба тайёр кардани хамираш. ана ки мегзарем ба хамира тунук карданаш. ина дӯстони азиз, мо хамирмона тунук кардем. ана маскамонам гирифтем, ях кардагия. мо бояд ба ин маскамон тез кор кунем ки ях кардагия об нашава. барои ҳамин мо ҳозира мебарем барое ки нашкана. пакети дош мекунем. ҳанака ҷамъ мекунем хамирмона. ҳанака баъд тамоми қувва ира мо тунук мекунем. фақат ба ҳамин як направлени ҳами ҷой ки мо пайванд кардем инакам мо мегардонем хамирмон.
خمیر ما تنک کردیم دوبار پیچوندیمش یک مرتبه میده میمونیم تا نیم ساعت بعد نیم ساعت بعد باز میگیریم تنک میکنیمش چند قیق تنک کنی قبرش کنی همون که خمیر شروع میره همون که پیچونیم شروع کنه برای همین ما میره 3 بار یا که 4 بار تنک میکنیم خیلی میبینیم تا تیار شدن شد. این دوستان عزیز نیم ساعت بعد خمیر ما را بینیم سخت ترک شده روزی را بود تنک میکنیم این دوستان عزیز خمیر ما باور که بعد درجهش شروع اومده اکا میمونیمش با این بار بود میمونیمش با نیم ساعت بعد دیگه با میگیریم تنکش میکنیم 3 بارش میشود دمر از این دیگه میمونیمش نیم ساعت بعد میگیریمش انا خمیر مونو با ما ای مرزی گرفتیم دوستان عزیز حاضر ای 3 بار شای مقدی کار میکنیم دیدین سخت شده یخ کدگه کم که ارد اگر نکنیم این یخ کدگه کسه قینه تنکیش کار کدن قینه
دوستان عزیز این سیم پاتوق بود که ما قطع خمیر کار کردیم. یک باری دیگه مونده. حاضر با میمونیم نیم ساعت در مرزینک دفعه آخرون و نشون میدیم که چقدر شد. انا دوستان عزیز این آخرون بار تنکش میکنیم. بعد نصیب باشد تیار میشه برای پخت و پز. چطور میبینید دوستان عزیز این خمیر ما تیار شد برای تیار کردن هر خیل شیرینی ها. نکاز میبریم نشون میدیم که چه قبط اومده. بسم الله. اینا دوستان عزیز ببینید چه قبط اومده. من نمیدونم حساب نکردم قبطوش چند قبط اومدگیه. نگاه کنید که معلومه که قبطوش چقدر بسیار اومدگیه. اینا چقدر قبطوش بسیار خوش اومدگیه. نصیب باشه این خمیر ما تیار کردم یگانچه انشالله که با سیونکا میکنم. دوستان عزیز نشون میدم که من این خمیر ورقی چی تیار میکنم. خیر دوستان عزیز با همین ویدیوی امروزه ما به آخر میرسد. انشالله که این خمیر یگانچه تیار کردم انشالله با نوار میکنم. خیر خدا نگهبانتان، رحمت برای دستگیری، برای سخنهای بهترین. خداوند نگهبان همه ما باشد. تا ولاگ‌های آینده. خداحافظ.